صلوا كما رأيتموني أصلي. شروع کت پٹ کرو پانی ات کر جو کھڑا کو تام کرو کھڑا ز طریق پھیکن تام کنن تام کت پٹ تھا ون ات نارمل پوزیشن مس نشتا ون زیادہ بند نشتا ون زیادہ یل ات پٹ اتھن پانی پوزیشن یتھے پٹ تھا ون یا پھیکن تام یا کنن تام کنن ات لاگن چھن حدیث نی ثابت پھیکن تام یا کنن تام ام پترن اللہ اکبر مگر ہتھیلی منز ات گچھ روزن روی قبل یم یت پٹ کرن تکبیر اللہ اکبر یتھے جو یاد یت پٹ رٹن ات اللہ اکبر سنتس مخالفت یت پٹ رٹن ات روی قبل دشوی اللہ اکبر دشوی ات ام پت یہی پوزیشن یم سات رکوع ہس وسن یم سات رکوع پہ کھڑا گسن یم سات دو تشہد والی نماز دمز یت ز تشہد اس گڈنک تشہد پہ تھود وتھن اتی تام تل یا کنن تام یا پھیکن تام مگر روی قبل تھون پنن اتھ یم یت پوٹ چھ کرن اللہ اکبر یت سنتس مخالفت یم یت پوٹ چھ کرن اللہ اکبر یت سنتس مخالفت روی قبل تھون ام پت لاگن پنن اتھ کتھنس اگر اللہ تعالی ہن زند تھئی نیز جمعہ اس اندر ات کتھ چھ گنڈن کت پوٹ چھ پارن رب العالمین سن یسن سید برکن و آخر الدعوانا ان الحمدللہ